مسئولیت تنسیود انسانی جنمیان وظیفه خدای سنگ مزاد پس کسل مولد ان السمع والبصر والفؤاد كل اولئك كان عنه مسئولا. انسانی مگذره، انسانی نظره، انسانی سمین عقل زره دون گنگ مازر نه خدا's خلق بس دن چوز دون گنگ میکنه سوال چچا این مسئولیت دود انسان لا دیمیک پونا نسبت لا مسئولیت دود هست که خداش چچا این کرز دیمیک پو گر سرو بس بین ناو نه نسبت لا مسئولیت دود چو نه نسبت لا مسئولیت دود چانا انسان روش باید پی مرحله و نه چچک چین جوزر بنا حس مسئولیت چا انسان لوانگران آزاد بس خدا از پتتان سمت هل رها بلکه نی که مسئولیت چیگو هست که قیامل نہیں که سوال بچین نی لسکن نی سپرام نی زرچه بچان گنگ می که قیامل سوال بچین کرز چیز پر اگزز دی زبان پیکا آیا حلال می یا حرام می نتن رنگ رسو رنگ اصلاح بعد چک دی سادات میوتان دیاون چوخلا جامعه نسبت الله انسان احساس مسئولیت بارگوشین اگر جامعه خرابی چکت وجود میونکتو منگا چیز جامعه خرابی بنکتو دوزر ینچمین و تو کو قرآن نکوری خدا وا غنا چیز پرا غنا چی دسه دوزر بینچمین جویا جس طرح رنگ شخص یارن چایت پی سادات میوتان کنترل انو جاگتان جامعه نسبت لان احساس مسئولیت چار وشاین جامعه چی چندو آیا جامعه انو خدای رسول مزاد په احکام الهی کن دولندوگا یا مندوگ احکام الهی کن مٹائی کا تو چا مندوگا دون نسبت لان هر انسان احساس مسئولیت چار وشاین نیده وقت جامعه روش بچاین او جامعه علماء کنیز مثال تنگ مچاچد نیاتی جامعه پو مثل یک کشتی نچوخشگین کشتی خب کشتی چی باجو کشتی نو سیدیو رنگ رسوا سیدیو ده منگا چیز کوری مالسی سید پلا غم پود نکتو این آرام بس دکچه ای نجو منگا چیز کوران یوتی مالسی که وادی که نی سیدی نوازه رنا غم پودو یا خب بود نکتو اینیش چی چار نیاله دک پنچه اینا ین چمین جوده و خیره دو چی بسی اینجر چین چیا چونکه تومت کوری مالسی که اینجا کوری مالسی که غم پود نت کشتیانو چو گنگ مرگوز و گنگ من این آنچه چاروجو غرق چچین جامعه مثال پو دیاناو تنگد علماء کنیز جامعه مثل کشتی نچوخشگین اگر جامعه رشدی طرف لکرنا سعادت نکمالی طرف لکرکسم نکتو هر انسان از احساس مسئولیت بارگوشاین اگر کتو غنی جامعه دن متون نکتو نهی از منکر شارگوشاین اگر لغمه جامعه سکوری نیوت نکتو امر با معروف شارگوشاین مرحبا دو ده افراد کنی که یک طرف نه افسوس اس پر اسون یارن نی جامعه نو دلاسون دن که خواهران عزیز کن یون سے گاڑی گینو نکار چستان میوت پاو افسوس این دو درد این دو مصیبت این یارن نی جامعه شیعه جامعه کی مولا امیر المؤمنین نرجل مزهرای مرضیه علیهم السلام نقش قدمی کدول کن جامعه این من بدی چه چوک زر مت پین العیاذ بالله ده حساب هاتی کا تون مچاسون کی گاڑی نگینی کے بین سے چستان میوت پاو دو افسوس این مصیبت این درد این خب دیونا نسبت انسان احساس مسئولیت چارگوشاین افراد کے تو احساس مسئولیت بسے دیونا برابر انو کوئی کا پایبندی تنزز کوئی تذکر تنزز دی مرحبا الاسین دو چارگوشاین نی دو سونا جامعه روش چاین داره یاران نگی جامعه نوک افسوس لباس کن لنگا تلتد نکتو گنچان لنگا تلتد نکتو چی بوساونی چی بومونی فسسان بومونی گنچان لا یاران نگلتوس آیا اسلامی دچگ وظیفه کوئی کیوتان حجاب اسلامی رعایت با دو رعایت نسترونلوک شاید پی لباس یاران نگی جامعه دوگا یا من دوگ آجکل غطان تھوید حجاب اسلامی شتیان بے خبر دو حجاب اسلامی معنا پر صرف شاوز باید پاو من عزیزان کن حجاب اسلامی حجاب یعنی شاوز بے کس نانے شے کل حجم نا اندازہ و سنسبار گوشائین و اللہ حجاب مچائین اسلامی ڈریس پو دو چوک ڈریشک دو پر گوشائین کی نامحرمی نگاہ پو کوئی طرف لجالب میبا لیکن درے
ngata thoi ki khawatin kun khaharan aziz kun gahe ajibin moyt libas kun gone ngata thong macha chet du afsus is parain na mahrami nigah po jalubet kunti taraf la terez nga nazar po zer moyt pokhri diana las kuni ngata ko chuk pacha chet du afsus is parain du sona kato jamia rush hajamin juya ni jamia rush de taraf la chayot min na chiba roshain rang rosos ihsas mas'uliyat ba wanga ngari hisabi ke minga chiz gak payan ndo ya minduk khob yaranga jamia is gak pamayan rai nang pus gak payan to yamet qu anfusakum wa ahlikum nara lemiun ham rangi nafs po control anu jo ham rangi nai zanjos kun control anu jo haske qiyamat la mas'uliyat ha दुनिया ये इल्मी पीछे जर न चिबे जूजर बना सुनसे का न तांगत काले कश्मीर न फलान न जम्मू न दिल्ली नगर देखने उस पर आता खबर में फ्रूगर यो फ्रूज पढ़ाई बे नो जू सवाक से नो जू पीएचडी बसीन फलान बसीन इफ्तिखार बेत लेकिन यंग कुन लथोय खिरी फ्रूज दीनी लिहाज से कलते न का तो चांसिक रुकूत सोसुक चांसिक सुकूत सोसुक चांसिक जहन्नमी तरफ ल छेंदु दून न निस्बल्ला अतामा मसूलियत यो كانت جامعة إسلامي جامعة ترقينا كمال طرف لا كروك سمنكتو غارن رسوز إحساس مسؤوليات باروشا خصوصا ده أفراد كن